سید ہاشمی ءَ ہچ جاگہ نبشتہ نہ کت کہ کوروش بلوچی۔ آئی ہچ کتاب ءَ، تو من یک کتابی ریفرنساں بدے کہ اے کتاب ہستے۔ او تاریخ پہ دروگا جوڑ نہ بی نا۔ گوں دروگا تاریخ جوڑ کنگ نہ بی نا۔ سید ہاشمی لبزانکی پٹ پولکاری بیتا، آ ادبی پٹ پولکاری نہ بیتا، یہ ہچ جاگہ نوشتہ گپ۔ ہاں، مثالی داتا، کوروش ءِ، او سکندر ءِ، داریوش ءِ، وتی شاعری توکا شنی مثالی داتا، بلے اے ہچ جاگہ نوشتی کہ بلوچاں۔ بلوچ وت یک قومی، بلوچ کورش ءَ تو برے، بلوچ ءَ تو برے کورش لٹکا بندے۔ پہ خدایا چارے چو مکنے۔ دیریگیں گپ تاریخ و تاریخیں نا۔ تاریخ و تاریخیں، تو دیریگیں بجنے یا ہنی بجنے۔ او تاریخیں نا۔ آئی کسے اے گپاں مرچی ہم ہمے گپ پدا رپیٹ کنگیں کہ سید ہاشمی چوشی۔ سید ہاشمی کدی گوشتا، کجام جاگہ گوشتا؟ سید ہاشمی ءِ اے کتاب ما درستاں ونتا۔ یکی کتاب وانگا نہ زان، تو زانے، چو نہ نا۔ گوشگیں کہ منی پت وسپائیں، وسپا ءِ پت ارسام پتیں، ارسام پت اریان پتیں، اریان پت چمپاس چیچیں، کسپیس ایں، کسپیس ءِ پت ہکسمان انت۔ اے و اصلا بلوچی نام نہ نا۔ اشی ہمے ڈولا انگریزی ءَ کسے داتا۔ و پدا اشیں کہ داریوش ضرور نہیں کہ ذوالقرنین بہ بی۔ ذوالقرنین دگہ کارستی او ہستیں، قرآن شریف آئی ذکر ہستیں نا۔ نی اے لہتیں مردم تاریخ دانانی گمان ایں۔ اے انچو خیال کناں، چو اے کستیں، یعنی کنفرمیں گپے نہ ایں۔ ضرور نہیں کوروش کستیں ذوالقرنین بہ بی۔ دیوان، دروت و درہبات۔ شاہ سسا سید ہاشمی ءِ ہمے بند ءَ کہ مروچی ایریں، ہچ دیہ سیاہ دیہ اسپیت نیست ات جہان ءَ۔ تو دیہ ات ئے پہ دژمناں، تئی دژمن ءِ ساہ گار۔ ادا مئے ہیال و لیکہ ءَ سید ہمے گپ ءَ جنگے کہ واجہ عیسیٰ بلوچ کہ یک سوچی پیسر ترا گوشگا اتی کہ بلوچ اے جہان ءِ تہا ہنچیں مزنیں وس و واک داروکیں راجے بیتگ کہ ایشی ءِ دیما آدگہ راج ایردست بیتگ انت، اے سردستیں راجے بیتگ۔ سید گوشے ہچ دیہ یعنی مزنیں آپت، بلا نیست ات دنیا ءِ توکا، سیاہ نہ اسپیت، ہچ نہ بلا ترا چہ مستریں نیست ات، تو ات ئے۔ ہچ دیہ بزاں بلا لوٹ ہما کہ مردم ءِ وس و واکا چہ ڈن بہ بی، آئی ءَ غیبی طاقت ہوں گون بہ باں، دگہ جناتی طاقت ہوں گون بہ باں، ہما تو بیتگے ہما دیہ، تئی بلوچ، تو بیتگے دیہ، تورے سیاہ بی اسپیت بی دگہ کس نہ بیتا۔ ہاں؟ ہچ دیہ، سیاہ دیہ اسپیت نیست ات جہان ءَ، نی نہ بیتا دگہ۔ تو دیہ ات ئے، تو مزن بیتگے، تو بہادرے بیتگے، تو دنیا ءِ نیم ءَ چہ گیش ءَ وت واجہ بیتگے، سردست بیتگے، وس و واک و زوراک، زور و طاقت ترا بیتا، دنیا تئی پادن چیرا بیتا۔ تو دیہ ات ئے پہ دژمناں، دژمناں ہما بدواہانی واسطہ، تئی دژمن ءِ ساہ گار، تئی دژمن ءَ آ وہدی ترا دیتا، تئی دیما پروش وارتا، ای نپس شتا، ای ساہ گار بیتا کہ اے مزن وس و واک والائیں راج، اے مزن وس و واک داریں ایشی ءِ بزاں سپاہیگ و پوج و ارتش ءِ دیما آدگہ دنیا ءَ درست ایردست بیتگاں اشانی۔ و ہمے آثار و نشانی مروچی ہوں ہر جاگہ دست کپنت و ہستنت۔ نی ادا گوشگیں کہ بلوچ ءَ یک بلائیں راج دپترے بیتا، انچو سید ہاشمی دگہ ہوں باز جاگہ کورش ءِ گپا جنت و ہچ باج نہ باچ منا گپتار سکندر، ما کورشاں گالانی نہ پرشتگیں داریوش، ادا ہوں آ کورش ءِ بلوچ بئیگ ءِ گپا جن۔ و دگہ بازیں مدرکے و ثبوتے دگہ ہم سید ءَ بازیں داتا وتی کتابانی تہا، ہما کہ راجدپترے سید ءَ نبشتہ، سید ہاشمی ءَ زبان و ادب کی تاریخ، آئی ءِ تہا و باز جاگہ ءَ ہمے گپی جتگ کہ گل خان نصیر ءَ جتا، ہمے گپ دگہ بازیں واجہاں جتگ و مروچیگیں زانتکار ہم ہمے گپا جنگا انت کہ بلوچ 11,000 سال کوہنیں راجے، 11,000 سال سند و مدرک دگہ ہچ راج گورا در نہ کپی، گواہ نہ کنت۔ و دنیا ءِ اولی ہمے راج انت کہ دنیا ءَ تہذیبی دات، سوج داتگ، مردمگری کہ بشر، حقوق بشر کہ گوشتگاں، اولی رندا مہرگڑھ ءَ چہ اے بنگیج بیتگاں، پدا کورش، منشور کورش ءِ گپتار نیک، کردار نیک، پندار نیک ءَ تو بچارے۔ اے گپ درو ہمے نیمگا اشارہ کناں کہ بلوچ دگنیا ءِ نیم ءَ چہ گیش ءِ سرا وتواجہی کتا اے راج ءَ۔ ہچ دیہ، سیاہ دیہ اسپیت نیست ات جہان ءَ۔ تو دیہ ات ئے پہ دژمناں، تئی دژمن ءِ ساہ گار۔ شاہ سسا سید ہاشمی ءِ ہمے بند ءَ چہ بازیں چیزے دست کپیت و بیت کن ما اشی حق ادا کت نہ کت و منا چہ اگاں نزوری بیتگ، ما اشی پہلی ءَ لوٹاں۔ ہست و سلامت بات ئے، اللہ ءِ میار ئے۔ او جان دراہ بے میار بات ئے، روژن سرچمگ دیوان مزن نامیں واجہ و استاداں، خاصیں دروت و درہباتی واجہ حاجی صابر صاحبا چہ ڈلسرا۔ واجہ گوشگ انت کہ سید ءَ ہچ جاگہ نہ گوشتگ کہ کوروش بلوچے یا بلوچاں دنیا ءِ سئے بہر سرا حکومتی کتہ، بلے سید بیچارہ انچو ساپ ساپ گوشگ انت، انچو وش وش گوشگ انت کہ 30 سال و 200 سال چہ ملیں مزن کوروشا داں داریوش سیوما، 30 سال و 200 سال تئی راج جہاندار۔ بہمان میاریگ نہ بئے، بہمنتگ جہانی۔ بہمان میاریگ نہ بئے، بہمنتگ جہانی۔ دلگوش بہ بئے، گوں من ءَ بہمانگ انگار۔ پدا گوشی، کوروش منی، کوروش تئی، کوروش تئی راج انت۔ پہ المی و دلجمی راج واجہ و وانتکار۔ یہ واجہی کہ یہ گپان جناں، من یکوی یہ شعر ءَ واجہ ءَ وانیں کہ ایشان بزانت و مانا، بلے مارا نہ گوشاں۔ گوشاں کہ شعران توکا کمی و زیادہی بی، بلے یہ من خیالا شعری نہ، یہ ہما راجدپتر و تاریخ بلوچ ءِ کہ سید وتی راجا توار پر جنت کہ بژن انت کہ لجیگ ءَ وتی بندر و بیہے۔ بیلے گوشے تازی وتا بیلے دگہ تاتار۔ بیا بند کمرزانا کناں گوں ترا دیوان، تئی بیہ و بن و بندر گیشیناں پہ گیشوار۔ سید وتی راجا توار پر جنت کہ تو بیا من ترا چہ تئی بندر و بیہا سرپد کناں، تو کئے، چہ کجا آتکگئے، پہ کجا رستگئے۔ سلامت باتے، اللہ شمارا سلامت کنات۔ سلامت و جاندراہ باتے واجہانی کہ دیوانا ہست و ساڑی ات۔ واجہ استاد فیض محمد بارانی صاحب و انچو واجہ حاجی خدابخش شہردار و نزیکیں واجہ، واجہ حاجی عثمان ہم آتکگ و بہر زورتا، واجہ استاد عبدالغفور گردہانی۔ فیض محمد جان، ما انچکیں سوات و زانت و زانگے مارا نیہ، بلے عربی کمو ما زانیں، گڑا اشیا من پہ تو وانوں۔ ادا نویسہ بیتہ کہ هذه الصورة التاريخية تحمل کتابات تاریخیہ، یعنی یہ بت تاریخی قدیمی ہے کہ اشیا ہور لہتے نوشتہ تاریخی ہستیں کہ كتبها ملک ذی القرنین، کہ آ نوشتگاں ملک ذی القرنین، بزاں ہما کورشا نوشتگ انت۔ آیاں نوشتگ انت کہ مئے گیشتریں عالم گوشگ انت کہ کوروش ہما ذوالقرنین، قرآن مجید آئی تعریف آتکگ انت۔ ان الفارسی القدیمہ هي التي تسمى لغة البلوشیہ، یعنی فارسی قدیم کہ ذوالقرنین یا کورشا گپ جتہ، مرچیگیں ہما زبان انت کہ بلوچ گوں آیا بلوچی گپ جناں۔ ایشی ءِ رجانک و بزانت و مانا عربی ءَ ہمشیں، بلے آ انگریزیان ما نزانیں، دگہ یک سواددار و زانتکاری بیایت و آیاں رجانک بکن۔ نی من نزانوں یہ تاریخ نویس کئین و چکو آتکہ، بلے یہ ہنچو وش وش ہنچو ظاہرا گوشگ ءَ کہ آ زبانی کہ کورشا گپ جتہ، آ زبان بلوچی زبان بیتہ۔ سلامت باتے۔